انسانس چھن جائز کہ اک انسان اک مسلمان کیا کہ مول ہن قسم ایک ماج ہن قسم بڑ باپ سن قسم کھے رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہن قسم کھے کھانے کا بو قسم کھے پٹھ قسم کھے رزق قسم کھے یہ چھن جائز ہم نشا منع کر تا اللہ تعالی اس ورے بے کن سن قسم کھن چھ شرک اصغر یہ چھ شرک ہم نشو پن پان مسلمان اس بچاؤ وانچ الله تعالى سند يوت قسم كن امس انسان جويس ات منچ الله تعالى سن صفات الله تعالى سن صفات ان انتها کو قسم کیا تے کیا سچن مخلوق کہن ام سات الله تعالى سن صفات ان انت قسم کیا مو اكو کیا یہ قران تے شو الله تعالى سن صفات تے شو كلام الله ام قسم ہے کو کیا ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أرسله بالحق بشيرًا ونظيرًا بين يدي الساعة من يطع الله ورسوله فقد رشد ومن يعص الله ورسوله فإنه لا يضر إلا نفسه ولن يضر الله شيئا قال الله تبارك وتعالى في محكم تنزيله بعدما أعوذ بالله من الشيطان الرجيم يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون وقال تبارك وتعالى يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا وقال عز وجل يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدني علما اللهم اجعل القرآن العظيم ربيع قلوبنا ونور أبصارنا وشفاء صدورنا وجلاء أحزاننا وذهاب همومنا وغمومنا اللهم اشف مرضانا ومرضى المسلمين اللهم اشف مرضانا ومرضى المسلمين أسأل الله العظيم رب العرش العظيم أن يشفينا اللهم رب الناس أذهب البأس واشف أنت الشافي لا شفاء إلا شفاؤك شفاء لا يغادر سقما اللهم إنا نعوذ بك من جهد البلاء ودرك الشقاء وسوء القضاء وشماتة الأعداء اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى اللهم إنا نسألك موجبات رحمتك وعزائم مغفرتك والغنيمة من كل بر والسلامة من كل إثم والفوز بالجنة والنجاة من النار
اللهم لا تقتلنا بغضبك ولا تهلكنا بعذابك وعافنا قبل ذلك. اللهم إنك عفو تحب العفو فاعف عنا. اللهم إنك عفو تحب العفو فاعف عنا. اللهم إنك عفو تحب العفو فاعف عنا. اللهم إنا نسألك فعل الخيرات وترك المنكرات وحب المساكين وأن تغفر لنا وترحمنا. وإذا أردت بعبادك فتنة فاقبضنا إليك غير مفتونين برحمتك يا أرحم الراحمين. آمين يا رب العالمين. بشكت يقينا تمام حمد وثناء شكر وسباس تمام تعريفات خاصة تمام تعريفات هند مستحق الله تعالى سن ذات مقدسة يسكون شو يمس نكاه تشريك شو يسون خالق شو يسون مالك شو يسانن تمام كامل هز تدبير کرن وول شو بيوسن ساسبو تلشبو درود و سلام سن ستيرتس نبي محمد الرسول الله صلى الله عليه وسلم يم الله تعالى انسان كتر هادي رهبر ترهن ما بنوي مبعوث كر صلى الله عليه وسلم جونكي يت ماه رمضان سندر زوري غسن پت چو مسلمان وکینس دنیا اس اندر تے خاص طور پر کشیر منستے بلا کسی خوف مساجدن کن رخ کرا تراوی تے شیوان پرنا الحمدللہ تے اس رمضان اس اندر گئی الحمدللہ جمعیت اہل دی جم و کشمیر کی طرف بے شمار اجتماعات تے اس پر گیوتا اللہ تعالی سن شکر کرو تو تا چکام تت سلسله اندر ویسے سراتی بڑگام جیواس اندر تتیوس اجتماع مگر تت اجتماع اندر گو اخرس پٹ میں ہٹس کیا تامت ہوٹ لوگ ہوٹ بیوٹ اس لیے چھس بہ تہ عذر پیش کران کہ انشاء اللہ تعالی تہ بوزو وار وارے بہک نے زیادہ بڑی کلام کرت کہیں اگر میں زیادہ بڑی کور کلام تو تیل ما حق نبت کاتھی کری وکی نسوی ریت یہ چو رمضان کری یہ چو عظیم ریت یت رمضان اندر چا اک عظیم فضیلت یہ کی یت رمضان اندر کور اللہ تعالی ان قرآن کریم نزل یس قرآن تمام لوکن ہند خطر ہدایتش کتاب چھا اللہ تعالی قرآن کریم سندر بیان فرماوان ہدل للناس کہ قرآن چھو تمام لوکن ہند خطر ہدایتش کتاب یہ چھا ہر ایکس رہنمائی کران گائیڈ کران جنت سکن وقت خوان تا ہر ایک چھئی جہنم کے نار نش بچاو نش تے وقت آوا یہ چاہک عظیم کتاب یس رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان پر اللہ تعالی ان نازل کر تی ایت رمضان اس اندر چھ شب قدر تی لیلت القدر تی یت رات اللہ تعالی ان یوہ قرآن کریم نازل کر الله تعالى بيان فرماوان إنا أنزلناه في ليلة القدر بيشك أشكر القرآن نازل ليلة القدر سلم شب قدر سلم بيشك اس آية مباركة سندر الله تعالى بيان فرماوان إنا أنزلناه في ليلة مباركة بيشك أشكر القرآن الكريم ایک اس با برکت رس اندر نازل
یہ بابرکت رس یہ لیلۃ القدر رس یہ شب قدر یس انشاء اللہ تعالی آز تہ آز مغرب پہ گھس بی شروع انشاء اللہ تعالی پت کن گئی ز لیلۃ القدر ز شب گئی پت یمو پانچو مز کس آس لیلۃ القدر سو اللہ تعالی زانا مگر اسا حکم دن کہ لیلۃ القدر اسو سا رمضانس اندر آخری دہن دہن ٹھانڈا آخری عشرس اندر اسو ٹھانڈا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آیو ہاؤن مگر فرمو کہ میں آو سو مشراؤن ات اندر شا اللہ تعالی حکمت ات اندر شا اللہ تعالی حکمت اک عظیم حکمت یہ کہ یوت مسلمان آخری عشرس اندر پور پٹھن کمر بستہ گسن ات پٹھ رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس پور کمر بستہ سبدان آخری عشرس اندر ام پت اس دہونی رچن شبے دری کران محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم صرف اس نے ستوہ میں شبے یا شبے دری کران یا پانچنی شبن اس نے کران بلکہ دہونی شبن اس محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم شبے دری کران جتو یوت نہ کہین و ایقظ اہلہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس پنس اہل و عیال است بیدار تھوان تمن تے اس ونان شب بیداری کر تمن تے اس شب کرنا وا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یم چ عظیم دہرز یمنی دہن رسن اندر ون رسول اللہ صلی اللہ علیہ وسلم کی لیلۃ القدر اس چھانڈان تاک شبن اندر یعنی اکوہ میں چرچ تروہ میں چرچ پنچہ میں چرچ ستوہ تو کنتر میں رچ علماء کرام چھ آت متعلق یہ چیز بیان کران کہ یہ سے لیلۃ القدر چھ یہ چھن ہر بری اکی رچ آسان یہ چھن ضروری کہ یہ آسے ہمیشہ ستوہ میں شب یہ چھن ہر بری آسان یہ لیلۃ القدر چھ چھ اللہ تعالی استام کو سراز کر سو مقرر لیلۃ القدر یہ قدر واجن لا رات شب قدر یہ لیلۃ القدر چھ کون وری ہے کہ اسد اکوہ میت کون وری ہے کہ اسد تروہ میت کون وری ہے کہ اسد پنچہ میت ستوہ میت کون تری میت یت پٹھ انسان ایک صحیح حدیث المبارکس اندر چکی رسول اللہ صلی اللہ علیہ وسلم کو بیان کی یہ میری ہسا آئے میں لیلۃ القدر ہاؤن کہ کت رچ اس لیلۃ القدر تم رچ سندس فجرس پہ چس آبس تو میں سے اندر سجدہ کر صحابہ کرام بیان فرماوان رضی اللہ عنہم امی ویری یم رچ فجرس پہ پتہ رود پیو تو اس کو سجدہ مچ اندر رب مز کور اس سجدہ سو ہسا اس اکوہ مچ رچ سو اس اکوہ مچ رچ یہ تھے پٹھ کیا صحابہ کرام ستوہ مچ رچ متعلق تے قسم کھاواں یعنی تم ویری یم ویری تم قسم چھ کھاواں کہ ستوہ مے رچ ہسا اس لیلۃ القدر سو اس تم ویری یتھے پٹھ چھ کیا حدیث ہم ثابت چھ کران کہ تروہ مے رچ تے اس اک پھری لیلۃ القدر بہرحال یہ چھ سو لیلۃ القدر یوس ساسو رتو کھت بہتر چھ اکس انسان سن خاطر خیر من الف شهر یہ چھ ساسو رتو کھت بہتر ساس رت گئی تریشیت وری کھت زیادہ تریشیت وری تہ کیا رت خال چھ اس مز کانس شخصس آسان وانس تریشیت وری امیک معنی گو کہ اکس انسان سن پور زندگی چھ یہ اخ رچ بہتر اگر یہ اخ رچ لائف لیلۃ القدر رچ تیوتا اجر و ثواب کرس اللہ تعالی عطا تیتا اجر و ثواب تو مغفرت سے نوازس اللہ تبارک و تعالی اس لیے چھ کوشش کرن کہ یہ لیلۃ القدر گس نہ اسے راون یہ لیلۃ القدر گس اسے چھانڈ یہ لیلۃ القدر گس اسے نصیب گسن ام چی چھ کوشش کرن امس مسلمان اس اگر نہ دہ شب کرے آخری دہن رچن کم سے کم یم پانچ شب کرے تاک شب
يات اندر يه ليلة القدر ان شاء الله تعالى پتو ضرور رب ات ليلة القدر سي اندر قر الله تعالى ان قرآن کریم نازل يه قرآن کریم چو تمام لوکن هند خطر هدایتش کتاب ات اندر گسنا اس کانت شاک آسم يه چو شهر القرآن يه چو قرآن اپرهت اسلئے اک مسلمان یوں سے کس مسلمان سے کیسے معلوم آسن کہ اسی قرآن چھو قرآن کو معنی کیا ہو قرآن کی حق کیا چھا اس پر ممکن انسان بکرتا ہی اک سوال کہ اگر بت سایتا ہی سایر نہیں پرسکی کس وان میں تاہمز کہ قرآن کو معنی کیا چھو معنى چھو دائی قسم کاسا ام ساتھ اس ونو تعریف کریں آج چھو قسم آسا آکو گو لٹرل میننگ آگئی لغوی تعریف کی ڈکشنری مز کیا چھو امک معنى لٹرل میننگ بیا گئی شرعی تعریف اصطلاحا ٹرمنالوجی امچ ڈیفینیشن کیا چھو يمسز چیز فی الحال کر بتا صرف یہ سوال کہ قرآن کو لغوی معنی کیا ہے احسن تبارک اللہ فی تکیزی میں عزیزن کو بیان کی بار بار پڑھنے والی کتاب یہ چاہمی کو لغوی معنی اصطلاحی معنی چنی یہ چھو لٹرل میننگ تکیزی یہ چھو قرآن چھو یہ چھو مصدر جاتے سوانان چھو روٹ ورڈ چھو مصدر یہ چھو درامت فعل ماضی مز پاس ٹنس قراء قراء مطلب گو اس ایک مرد نے تلاوت کی یا اس ایک مرد نے پڑھا تو بیاک معنی تی چھو قرآن سگو ضم اس نے جمع کیا یہ چیز معنا آگو قراء آگو تلا امک معنا تلاوت کریں بیاک گو جمع جمع کرو ام اعتبار چو قرآن یس چو امک لغوی معنا چو ام اعتبار کہ قرآن حسا گو کی چا سو کتاب یہ مش تلاوت چھیوان کر جو اس بار بار چھیوان پر قرآن یس لغوی معنا بیاک معنا تشعہ سگو یہ کی چھا سو کتاب یت اندر اللہ تعالی ان حروف آیات کلمات مختلف احکام حلال و حرام کی احکام ام علاو خبر چاہے ماضی چھ خبر چاہے مستقبل چھ خبر چاہے جنت اس خبر چاہے جہنم اس خبر چاہے قیامت اس خبر چاہے محشر اس خبر چاہے پتمن قومن اس خبر پتمن انبیاء کرامن اس خبر تیہندر مخالفین اس خبر یہ تمام چیز چاہ اللہ تعالیٰ اتمس جمع کریم یہ چاہ آمت اتمس جمع کر یہ چاہ سو کتاب یہ اتمس یہ تمام چیز چاہ آمت یہ ہوئی گو امک معنی لغوی معنی یہ کہہ ہے قرآن کو معنی گو جمعات جمع کرو مگر اسطلاحی معنی یوس چھو یوس علماء کرامو امیش تعریف بیان چکر مسکی قرآن چھو کیا یہ چھو شہر القرآن یہ چھو قرآن اکریت مسلمان اس گیسے آسن قرآن اس متعلق جان کری اگر ہے اس کنسات کا کہکر پرسے تو یہ چھو آت قرآن اس متعلق یوت آسان بنان یہ قرآن چھوتا ہی سینن منستے موجود تہندن حفاظن اندر تو یہ بنیو نا ایسا امی قرآن کو معنی کیا چھو کیا اس بنو تمن تم ساتھ ایسا امی کو معنی گوڑ پاتا امی اس میننگ کیا چھو اس لئے مسلمان اس گیسے آسن چاہے لکھٹ آسے جوان آسے بزرگ آسے امی اس گیسے آسن قرآن کریم کو معنی پاتا یہ اس لغوی معنی اسطلاحی معنی یو اس چھو اسلام کس ٹرمنالوجی اندر امی چھے ڈیفینیشن چھے علماء کرام بیان فرماوان کی ہوا کلام اللہ گوڑنتی اس قرآن چھو اس اللہ تعالی سن کلام ہوا کلام اللہ
يشو الله تعالى سن كلام المنزل على نبيه وخاتم أنبيائه محمد صلى الله عليه وسلم يشو الله تعالى سن كلام يشو نزل جعامت كارن الله تعالى سندس نبي تأخري نبي اسبرت نبي آخر الزمان محمد رسول الله صلى الله عليه وسلم المتعبد بتلاوته يمكي تلاوة سوت الله تعالى سنچيوان عبادت کا المنقول إلينا بالتواتر يس استامت تواترن شو آمت واتناونا المبدوء بصورة الفاتحة يم الشروات سورة الفاتحة سيچگمت والمختوم بصورة الناس يم اختتام سورة الناس سبرشبمت يچ قرآن كريم اصطلاحي تعريف آتان در قرآن غنتي بيان كي هو كلام الله يچ الله تعالى سن كلام تمك معنى گو كي الله تعالى اسوري چني بي كنسن كلام أمن شو تمام ملوكن هن تمام مخلوقن هن كلام نبر نيرا نچي كنسي نبي سن كلام نچي كنسي ملك سن كلام نچي كنسي جن سن كلام نچي كنسي صالح سن كلام نچي مخلوق و مز كنسي مخلوق سن كلام يه كم سن كلام چو الله تعالى سن كلام أتمنى شو قرنة تيمن مستشرقين تو اورينتاليست سيم چو تمن رد اسلام کن دشمن رد يمنا عوذ بالله وانان چه كي ياساوس رسول الله صلى الله عليه وسلم پانون کلام ياساوس تمو پاني اون مت تمن چو راد احتان در يوسن تيهند کلام يه قرآن شو الله تعالى سن کلام يمسات اسي وناو كي شو الله تعالى سن کلام الله تعالى سن کلام يسچو يه كم سوچ تعلق ثوان يشنا ثوان الله تعالى سن ذات سي تعلق چا ثوان كنا تكيز شو الله تعالى سن کلام يمسات الله تعالى سن ذات سي تعلق ثوان چ دنيا اندر الله تعالى سوار يكي ساتي چو سوچ مخلوق سوچ الله تعالى پد کرمت تا الله تعالى يسو خالق الله تعالى چو خالق يم پد کر يكي ساتي تمس وار چو سوچ سوري مخلوق يكي سا الله تعالى پد چو کرم اس لیے يم سات الله تعالى خالق چو باقي چو تمام مخلوق مگر الله تعالى سن کلام يسو چو الله تعالى سن ذات سے تعلق توان يعني چو خالق سے تعلق توان تمكم مطلب گو يشاء الله تعالى سن اخ صفت يشاء الله تعالى سن اخ صفت يمساتي الله تعالى سن صفت چي قران تمكم معنا گو يكي يچو نتلي مخلوق قران چون مخلوق تكاز يشاء الله تعالى سن ذات سے تعلق توان يشتم سن كلام يچو الله تعالى سن صفت يچو مخلوق الله تعالى قرآن كريم مز مختلف جاءنا أمج دليل ديوان كي ياسا شو كلام الله شو الله تعالى سن كلام يتبرزن الله تعالى قرآن كريم سندر بيان فرماوان وإن أحد من المشركين استجارك فأجره حتى يسمع كلام الله اگر مشركين ومز طيقان پنه منگو يا رسول الله صلى الله عليه وسلم اي مسلمانو مشركين ومز كفار ومز مانگو تا كان پنا اي مچو كان مارن خطر دوران پتے يوانيو تو مي ديوس پنا مي بچاو تو فاجره اي مز دس پنا يتانون چ پنن گار ي بچاو ان چ ام سند ام دشمن سنش يوتن ي قتل گس كيز حتى يسمع كلام الله يوتي الله تعالى سن كلام بوز غارس مزبوز نوني الله تعالى سن كلام ممكن چونکہ الله تعالى كويلس سين شرح صدر كاريس الله تعالى ممكن چونکہ الله تعالى تتمسل رسول صلى الله عليه وسلم من قطعني ايمان
اسلئے حتی يسمع کلام اللہ اللہ تعالی اک بیان فرماون جو اللہ تعالی سن کلام یلی رب سن کلام چ تل چن مخلوق کہیں اک جماعت چھ یت وائر یہ کال گو درامتس امام احمد بن حنبل رحمۃ اللہ علیہ سند برونچ پیٹ یت جماعت اس ونان چھ المعتزلہ المعتزلہ چھ اک جماعت يمشى الله تعالى سن صفات انكار كران يمساتم الله تعالى سن صفات انكار كران چ تاسو سبب يمن يمن چ تاسو وجه يمچ رب سن صفات انكار كران يمچ وانان اگر اس مانو کہ الله تعالى چ كلام كران الله تعالى چ اث الله تعالى چ اچ الله تعالى يشو الله تعالى چ نازل گسان وغيرها وغيرها دنيا كيس آسمان اس پر اگر اس الله تعالى سن صفات مانو تلي هسا گس الله تعالى تشبيه مخلوقا سے تكازي مخلوق تو چ كلام كران مخلوق است چ اث مخلوق است چ اچ مگر الله تعالى چ نا قران اس مز بیان فرماوان ليس كمثله شيء الله تعالى سوچن تهم تجي ام وجود كم الله تعالى سن صفات نہیں کران انکار يعني ایکس آیت پر چ عمل کران مگر باقین آیتن چ تراوان تھی باقین آیتن چ تعطیل کران اس لیے اتن کے اس کرن اتن اس تت پٹھن قران اس تفسیر کرن ام صفات سمجھن یوت خود پر تے عمل گشت یت پر تے عمل گشت یلی ہنا تراون تو چوانان اهل السنه والجماعت کی الله تعالى اس صفات مثلا الله تعالى شو اته الله تعالى شو كلام كران مغرم صفات شو الله تعالى استتي الله تعالى شوبا مخلوق اسی چسن اس لیے ليس كمثله شيء تم سو چون كنت مخلوق اسی چسن کیا وان کی چس تتی الله تعالى شوبا اس لیے الله تعالى يشو الله تعالى شو كلام كران معتزله شو صفات انكار كران يل تم صفات انكار كران چ تم چوانان کی يس قران چ يشن كلام الله يشو الله تعالى پد كرمت شو مخلوق يشو مخلوق سبحان الله جو هي چیز کریو تمو پھلاون کوشش علماء کرام کریک مجبور یہ چیز ونس پٹ امام احمد بن حنبل رحمت الله عليه سند دور اس اندر تھی یت پٹ امام احمد بن حنبل رحمت الله عليه زبردست سزا چکومت زبردست تکلیف چ برداشت کری تے کیا جس حکمران اوس تم سند دور اس اندر سگو معتزلن ہند کت ہند قائل تیم مون جبرن علماء کرامن کہ تو مانیو کہ قران چ مخلوق امام احمد بن حنبل مون مجبور کری کہ علماء کرام اسے مجبورا مون تمو دل اس پر کین تھے کہ اسا قران چ مخلوق پانن پان بچاون خاطر نہ تھوی تم جیل اس مز تے کوڑ تی ولی ہے مگر امام احمد بن حنبل رحمۃ اللہ علیہ سو تھو جیل اس مز سو کر کد سوانی چ مخلوق تم اس لگا گئی کوڑ تاریخ اس اندر آمد کہ اگر تم کوڑ ایکس حسس وسن خوش تمام مار ہت مو کوڑ اس تیت کوڑ بولے کہ امام احمد بن حنبل رحمۃ اللہ علیہ بہرحال زبردست تکلیف کھو تم مگر تم مون تم مون اگر بوان ان قران چ مخلوق لوک چ پیارا ان قلم تے کاغذ ہت یا سا گس پت اک باطل عقید لوکن منس لوکن دس دل اندر اس لیے بکر صبر کرن میں کیا کرن بمان نہیں مخلوق او شیخ الاسلام رحمت اللہ علیہ بیان فرماوا ابن تیمیہ کہ اگر یہ مان یہ کہ قرآن چو مخلوق اگر یہ مان یہ چ قرآن چو مخلوق قرآن چو اللہ تعالی ان پود کرمت اگر یہ مان یہ لبطلت الشریعہ تلگ سری شریعت کیا باطل زمین یہ چھو چھا مخلوق یہ چھو مخلوق کل کٹیم یہ چھنا مخلوق مگر آسمان یہ چھو یہ چھو مخلوق یہ چھو اتھ ہائی اتس پر آمد بناؤں اتھ چھا اک شکل زمین اس تھی اک شکل اک ہائی ات یہ پر پود چھا آمد کل انتی چھا اک شکل اک ہائی ات یہ پر تیم پود چھا آمد مگر کیا آسمان چھا کان حکم دیوان زمین چھا کان حکم دیوان یہ کل چھا کان حکم دیوان
اگر مان یی کہ نعوذ باللہ یہ قران چھ مخلوق تمیک مطلب گو کہ یہ چھ ات کہ اس ات مز حروف چھ اقیمو الصلاۃ کہ امتا حروف چھ تمیک معنی گو سوچ تل ات پٹ آمد پد کرنا اس تمیک حیات تل بس تخ مچ کان کہ حکم تل بہرحال اس تو ات قران کریم اس متعلق یہ یاد کہ هو کلام اللہ یہ چھ اللہ تعالی سن کلام یچنو مخلوق یلنی مخلوق چکی ہن تلچی اللہ تعالی سن صفت ایسا حکم دن کی من کان حالفا فلا یحلف الا بالله یم شخص قسم آسکن سم کھین اللہ تعالی سوری بیکن سن قسم یعنی مخلوق قسم کھنس آو منع کر آو نا انسان چون جویز کہ اک انسان اک مسلمان کیا کہ مول ہن قسم کہ ماج ہن قسم بڑے باپ سن قسم کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہن قسم کہ کھانے کا بو قسم کہ پٹھ قسم کہ رزق کو قسم کہ یہ چون جویز ہم شام منع کر تا اللہ تعالی سو رے بے کن سن قسم کن چ شرک اصغر یہ چ شرک ہم نشو پان مسلمان اس بچاؤ وان شاء الله تعالى سن دوت قسم كن امس انسان جويس اتم ان شاء الله تعالى سن صفات الله تعالى سن صفات ان انت حق قسم كي اتي كي سوچن مخلوق كين ام سات الله تعالى سن صفات ان انت قسم كي مو اكو كي يي قران تي شو الله تعالى سن صفات تي شو كلام الله ام قسم هكو كي كلام الله قسم هكو كي تو بہرحال ام پت کلام اللہ المنزل علی نبیہ و خاتم انبیائہ محمد یس اللہ تعالی نازل جو کرمت کیمس پہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم خاتم الانبیاء یس تکیز اللہ تعالی ان یس کلام کرمت چو اللہ تعالی ان چو پنن واریہ کلام مختلف پیغمبرن پہ نازل کرمت مثال کے طور پر داؤد علیہ الصلوۃ والسلام اس پہ نازل کر عیسیٰ علیہ الصلوۃ والسلام اس پٹاو نازل کر ابراہیم علیہ الصلوۃ والسلام اس پٹاو نازل کر موسی علیہ الصلوۃ والسلام پٹاو نازل کر مختلف انبیاء کرام پٹاو نازل کرنا یس اللہ تعالی پنن کلام تمن پہ نازل کر مگر یس تمن نبین پٹاو نازل کرنا تات ونن قران تات ونن قران کیا مثلا داؤد علیہ الصلوۃ والسلام اس پٹاو اللہ تعالی سن کلام نازل کرن سوچ زبور موسیٰ علیہ الصلوۃ والسلام اس پٹاو نازل کرن سوچ تورات عیسیٰ علیہ الصلوۃ والسلام اس پٹاو نازل کرن تا چناو انجیل ابراہیم علیہ الصلوۃ والسلام اس پٹاو ایتم صحف نازل کرن صحف ابراہیم و موسیٰ اس لیے تحت ونو قران قران ونو اس تحت اللہ تعالی سند اس کلام اس یوس محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پٹاو نازل کرن یوس ساری قط اخری نبی خاتم النبیین یم سات نازل آو کرنا اس من چھ اک عقید حکم اصل یتی نازل یم سات اس ونو نازل آو کرنا نازل گسنس چھ واری ہ دلیل قران اس من مختلف جائن اللہ تعالی بیان فرماوا انا انزلناه اساسا کوری نازل کرنا انا انزلناه فی لیلۃ القدر انا انزلناه فی لیلۃ القدر مبارکہ نزل به الروح الامین یہ تھسا گو نازل کو روح الامین جبریل علیہ الصلوۃ والسلام ہا او یہ ہے اللہ تعالی سن کلام اس لیے قران اس منچا واریہ آیات یمن من ان کے نازل گسن شو کیا ذکر ایزن کرو تے سوال نازل یم سات اس منو گسن نازل چھ گسان ہیر پٹ بون ات ون ون نازل گسن کنا اگر بون پٹ ہور کھسے تات ون ون نازل گسن کنا اگر دشنی پٹ کھوپری تات ون ون نازل گسن نازل کت ونو گسن یس ہیر پٹ بون چھ وسان ات ون ون نازل گسن یم سات قران کریم نازل چھ گومت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پٹ کیم سن کلام اللہ تعالی سن کلام چھنا تمیک مطلب گو اللہ تعالی ان کوری نازل پن پٹ یہ چھ رب سن کلام تمیک معنی گو کہ اللہ تعالی سن ذات چھ ہیر تکیاز قران گو نازل ان شاء اللہ تعالی سن کلام اس لیے اللہ تعالی سن ذات کچھ ہیر ہیر کچھ اس قران واضح چھ کران مختلف جائیں الرحمن علی العرش استوى رحمان ہسا چھو عرش اس پٹ مستوی اس لیے اللہ تعالی سن ذات چھ ہیر یس ام سیت ثابت سبدان چھ
الله تعالى سنزاد شن نعوذ بالله يتن هتن پرت کن جاي یا کان شو منز دلس من شو نعوذ بالله یا عقید باطل عقید تھا ونی شو باطل عقید یہ چھو باطل عقید کہ اگر اس وانو کہ اللہ تعالى سنزاد چھا هتن تی یتن تی یتن تی پرت کن جاي بلکہ کیا علماء کرام بیان فرماؤن کہ ایسا چھو کفر کفر یا عقید تکیزی امسی چھو نعوذ بالله اللہ تعالى سن تنقیص گسان الله تعالى سن تنقیص چھا امسی گسان کت پوش اللہ تعالى چھو ساری وقت بود الله اکبر زمین و آسمان و خود ساری وقت الله تعالى بود ساری وقت بود اس لئے اگر اس وانو نعوذ بالله الله تعالى چھو یتن تی تم یک مطلب ہو الله تعالى سن زاد چھتے نعوذ بالله یہ سی لکر سا چھتے اس لئے اللہ تعالی سن ذات چھا حیر عرش اس پر مگر اللہ تعالی سن علم چھ پرت کن جائے اللہ تعالی سن نظر چھ پرت کن جائے اللہ تعالی سن قدرت چھ پرت کن جائے اللہ تعالی چھ پنی سے تمام مخلوق اس مز تدبیر امیج کران ات پکناوان عرش پیٹھ عرش پیٹھ سانی رزق خیال تے عرش پیٹھ اس پیٹھ نظر تے نگہ نگرانی تے نگہبانی تے عرش پیٹھ یہ کیا تھا اس کام اللہ تعالی چھ عرش پیٹھ اس حکم نازل کران اللہ تعالی اس نشن چھپت کی اس لیے یہ ہسا چھ نازل گو مت قران رسول اللہ صلی اللہ علیہ وسلم ون اس رسول اللہ صلی اللہ علیہ وسلم پیٹھ نازل گو اللہ تعالی سن کلام سوچو نہ صرف قران یوت ایم علاوہ تو اللہ تعالی سن کلام رسول اللہ صلی اللہ علیہ وسلم پیٹھ نازل ایت پر زن احادیث قدسی اچ حدیث قدسی سوچنا اللہ تعالی سن کلام سوچنا وحی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم احادیث سوچنا وحی ایت پر زن اللہ تعالی فرماوان جو قران کریم اندر وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحى کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم چھنے پنن نفسی خواہشات مطابق کان تے کتھ کران یہ خوش کر ہے تے تیوان ہن پنن نفسی خواہشات مطابق نا یہ کیا ساتھ منان چھ شریعت اس متعلق سو چاسن اللہ تعالی سن طرف وحی تمک معنا گو یہ کیسا یا دین اس متعلق ای احادیث ون سو چھ اللہ تعالی سن طرف وحی مگر تلکوس چھ اللہ تعالی سن کلام یس رسول اللہ صلی اللہ علیہ وسلم پر نازل گو سو ہسا چھ سو کلام یس نازل گو المتعبد بتلاوته یم کی تلاوت سوت اللہ تعالی سن عبادت چھ مانگا یم کس تلاوت اس پر اللہ تعالی اجر دیوان اگر حدیث قدسی پر تخ متعلق آن تیوان مگر قرآن اس متعلق آوان فرمو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم من قرأ حرفا من کتاب اللہ یس اللہ تعالی سنز کتاب منز اک حرف پر صرف اک حرف فله بها حسنة اللہ تعالی دیتے مستحقیا نیکی اجر دیس والحسنة بعشر أمثالها نیکی کسا دیس دہ گون دہ نیکی دیس کہ پرنس اک حرف پرنس لا اقول الف لام میم حرف بچوس نوانان کی اسے الف لام میم چی چو اک حرف بل الف حرف ولام حرف ومیم حرف بلکہ الف چو اک حرف لام چو بیا اک حرف تو میم چو بیا اک حرف تمک معنی گو یم سات اس شروعات کرو سورۃ الفاتحہ پتے سورۃ البقر الف لام میم یم چنا اکوئی حرف یم چتر حرف ترن حرف کو تا اجر دی اللہ تعالی ترہ نیکی سبحان اللہ ون یم سات اک انسان اک لائن پر قران کریم یم سات اک انسان اک صف پر قران کریم امس کو تا اجر دی اللہ تعالی یہ چھو قرآن پرنے سے رب سنس عبادت کرنے ہم سے چھو اللہ تعالی سنس عبادت ایوان کرنے چھو المتعبد بہی ہم سے چھو اللہ تعالی سنس عبادت ایوان کرنے اللہ تعالی چھو ایک اس حرف اس دہ نیکی دیوان سبحان اللہ اس لئے اللہ تعالی سن پرتکہ کلام چھو قرآن اس رسول اللہ صلی اللہ علیہ وسلم پرتنے جلگو سوئی چھو قرآن یا پرت ایم نیکی ہند وعد آو کرنے ہم سے رب سنس عبادت ایوان کرنے یا سچ سو قران المنقول الینا بالتواتر یستواترن استامت ووت مچ یم کس ثبوت اس پٹ علم یقین یس قطعی الثبوت
يس قطعي الثبوت يعني يتو أشتامت ووتمت أت أندر شون زرع برابر تشاك أت أندر شون زرع برابر تشاك هاو يتو علماء كرام بيان فرماوان كي اگر اي كان شخص قرآن كس كوني حرفس كوني كلمس انكار كار اي كس كلمس سوش تل كافر سوش دين اسلامس كوريج تكاز يوش أشتامت تتبوت ووتمت يتمزن شخص كان هنجيشيشا كي يشاء الله تعالى سن كلام كنا يشاء قرآن كنا تتبوت شو أستام ووتمت شخص كان هنجيش تواترا اس لئے اف پر گسي پور پوشن ایکس انسانس ایمان آسن امکس ایکس حرف اس پر گسنا آسن نعوذ باللہ بے ایمانی اگر ایک شخص شخ آسے ات قرآن اس پر تم سن ایمان چن تل ٹھیک تم سن ایمان چن ختم تل تم شخ آسے قرآن اس پر کی چھا اللہ تعالی سن قرآن کلام یہ چھا قرآن شخ آسس یہ پر ہنزن وائریا چھ تیم تیر یہ نعوذ باللہ من شخ چھ یہ منان چھ نعوذ باللہ یہ سی قرآن چھ یہ چھ اولی باقی حسا چھ بیس نش تمن چھ شخ اس لیے یہ شخ ترون ات پر یہ حسا چھ کفر یہ حسا چھ یا کیا چھ ونان نعوذ باللہ کہ یہ حسا چھ نعوذ باللہ کہ ہن صحابہ کرام ابو بکر رضی اللہ تعالی چھ اتمس کہ پانی کر مداخل عمر بن خطاب چھ کہ پانی کر مداخل نعوذ باللہ اس لیے چھ کفر یہ استام تواتر ان وتم ام کس قران اساس من چھ شک ای کس حرف یہ سو قران یہ شروعات چھ سورۃ الفاتحہ پرتے اختتام گوس سورۃ الناس پرتے یہ شہر القران یہ قران کریم اس تعریف یہ کس معلوم اسن قران کریم اس متعلق تو بہرحال یہ سو قران اللہ تعالی نازل قرسان ہدایت کتاب سانی خاطر ہدایت کتاب امک چھ اس پٹ حق امک چھ اس پٹ حق حقوق چھ اس اگر نہ اس حق ادا کرو اللہ تعالی رٹ اللہ تعالی رٹ تے کیا فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم کلکم راع و کلکم مسئول عن رعیتہ تو ہم چھ پرت کا شخص ذمہ دار ہر ایک سی یو تم سن ذمہ داری متعلق سوال الله تعالى پرچ ہر ایکس کیہ سات سپٹ حق اسی سکرتا تے حق ادا کین ہر ایکس پرس اللہ تعالى قران چ اس پٹ حق معنی عزیز قران کا حق چ اس گڈنتی یہ کہ اچ قران اس پٹ گڈنی کے حرف پٹ اخری حرف استامت ایمان ان یہ اس قران حق کہ اس انا و اس پٹ ایمان از گشنا آسن ام کس کن لفظ اس پر نعوذ باللہ کیا کن کس مکان شخص ایسا سمیق حق ات ایمان اس من چا ایسا یہ تھا ان خیال کی ات ایمان اس پر ایسا ایمان چا ات قرآن اس پر ات من چا ایسا یہ خیال تھا ان کی چا اللہ تعالی سن قرآن اللہ تعالی سن کلام ورنتی حقیقی طور پر یہ کم سن کلام چو اللہ تعالی سن کلام اتمنز حسا چون زرا برابر دی شک یوش اس ایمان تھا کہ قران اس من چون زرا برابر دی شک یوش اللہ تعالی سن طرف استامت ووت موت نمبر 3 قران اس پر چھ اس یہ ایمان تھا کہ یہ قران چھ تمام لوکن ہند خاطر ہدایت خاطر کافی یہ چھ ہدایت خاطر کافی یہ قران ان هذا القران يهدي للتي هي اقوم الله تعالى بيان فرما يو قران يو چوي چ تحت كون وات هاوان يو سار بي كوت سز وات چ يو جنت چ وات چ بس الله تعالى اس كون نيمان چي وات يي چ سوي كتاب امك معنا گون يم سات اس وانو كي قران چ يي هدايت خاطر كافي امك معنا چون نعوذ بالله كي سنت چون كي احاديث چون كي تکیازی یم سات اس ونو کہ قران چو ہدایت خاطر کافی اتمن چو پانے احادیث تہ شامل گسان اتمن چو پانے رسول اللہ صلی اللہ علیہ وسلم کلام تہ حدیث تہ سنت تہ اتمن شامل گسان کت پوٹن تکیازی اچ قران ایت م حکم دیوا اللہ تعالی شو بیان فرماوان وا اطیع اللہ و اطیع الرسول اللہ تعالی سن کری اطاعت بے رسول اللہ صلی اللہ علیہ وسلم کری اطاعت اچ قران یوانا وما آتاکم الرسول فخذوه یہ کیا ستا ہے رسول دیو سورتیو وما نهاکم عنه فانتہو یمن شتہ رکایا تم نش روزیو بات یہ چس قران یوانا اس لیے قران یوس چھو
قرآن چھو ہدایت خطر کافی مگر تاخت من چھو حدیث تی شامل یمیک حکم قرآن دیوان چھو مگر اچھ وچان کی وکین کس دورس اندر چھا اک جماعتا یم وانان چھو کہ نسا اچھو حدیث انسو سانی خطر چھو صرف قرآن بس اچھو قرآن اس پر عمل کر حدیث اس پر نی حدیث انتی مرکن خطر تیار وانان چھو نسا قرآن بس تکیز یو ہوئی چھو تواترن استامت ووتمت اس ایسا کرو اس پر عمل یمن چھو وانان القرآنیون یمن چوانان القرآنیون یم حدیثن انکار کران یم منکر حدیث چا آسان یم صرف قرآن یوت رٹان یم شخص یہ کہت کرن ول چھ نسا حدیث نہ صرف قرآن یوت زانن گسی تم چھ آسان دین اسلام چ عمارت منہدم کر تم چھ آسان دین اسلام چ عمارت منہدم کر تکیازی اگر قرآن سے یوت پر وانو قرآن یوت رٹو تمیک مطلب گو تم چن تیلی قرآن اس پر تی عمل کر رہی تکیازی قرآن چن دے ماں حدیث رٹو حکم تم چن تیلی قرآن سے پر عمل کرنا اگر تم وانان چکی قرآن یوت تم چن تیلی قرآن اس پر تی عمل کر رہی تکیازی قرآن چن ایسے حدیث رٹو حکم دے وانو یہ تے پیٹھن یہ مسات قرآن ایسے حدیث رٹو حکم دے وان چو اگر اس ونو یہ چیز کہ نسا قرآن یوت تم چھ تیل دین اسلام چ عمارت منہدم کران ایزن ونو تمو تلس پریو نماز کت پچھ تیل نماز پر نماز چھ دین رکن نماز چھ دین رکن تم کت پچھ پرن تیل نماز تکیاز قرآن اس مزما چھو نماز ہن طریقہ آمد بیان کرن قرآن اس مز آوس حکم دین اقیم الصلاة نماز کریو سکیم مگر کت پچھ گوڑ کرو قیام ام پت کرو رکو ام پت کرو سجد قیام اس پرو یم چیز رکو اس مز پرو یہ چیز سجد اس مز پرو یہ چیز یہ تفصیل آئی سری بیان کرنے کو من مز حدیث ان مز یا اون قرآن اس مز وان اس لئے تم کرن تیل امارتی منحدم تم کرن نا اف قرآن اس پیٹھتے عمل تیلی کہیں اس لئے قرآن چو سانی کی ہدایت خطر کوئی مگر تاک من چو حدیث تی شامل تی کیا قرآن چو تامی کس حکم تی دیوان فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم ترکت فیکم امرین میں حسد ریمو تو احمد زی چیز لن تضلوا ما ان تمسکتم بهما تو کسی انہیں تیتیس کالس گمراہ تیتیس کالس تو یہ اتھاپ تھیو تیم زی چیز کیا چو کتاب اللہ و سنتی اللہ تعالیٰ سن دی قرآن یہ کتاب بے سنتی بے میون سنت اگر دعا امز ایک سی تھاپ تھاو تیلی گسو گمراہ قرآن تو سنت تیم دشوئی چھا دشوئی تھاپ تھاوین تیلی روزہ و کاف پر ہدایت اس پر اس لئے قرآن چھو ہدایت اس کتاب نمبر چور قرآن اس پر یوسس ایمان آنن چھو ایمی کو حق چھو اس پر یہ جت پوٹ آنو اس ایمان کہ اس تھاو یہ عقید قرآن اس متعلق کی قرآن چھو شفا قرآن چھو شفا شفا کا چھو آسان شفا کا چھو آسان شفا کا چھو آسان مرض چھو نا بیمائر اس لئے قرآن چھو بیمائرن شفا اسم بیمائر چھو بیمائرن چھو ذکر سم بیمائرن چھو ذکر سم آپ بیمائر گئی اس جسم اس بیمائر چھو آسان بدن اس بیمائر چھو آسان سو گئی آپ بیمائر بیاک بیمار گئی یوس دل اس بیمار چھ آسان روح اس بیمار چھ آسان مگر اس قرآن چھو یہ چھ دشوینی قسم چن بیمارن شفا چاہے جسم اس آسی بیمار چاہے دل اس آسی روح اس آسی بیمار جسم اس ہے کہ بیمار ایسی بیمار ایسی انسان اس آسی مثلا نیڑ آسی دوت قلس آسی دوت بے کم بیمار ایسی جسم اس صرف دی اس توف بیش دی اس توف جسم اس بیمار گئی اس لا قرآن چھو شفا اللہ تعالیٰ چھو قرآن کریم اس اندر بیان فرماوان وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ اس سے قرآن منسو چیز نازل کران یو شفا تا رحمت چھو مومنن ان کتر اس لئے قرآن چھو شفا رسول اللہ صلی اللہ علیہ وسلم صحابہ کرام اک جماعت اس اک پیری یم درائی کی سفرس یم ویت اکیس وادی منس انسان تی وادی مزوید یہ میں وہن ایم کی وادی والن ہے اچھتا ہی مہمان تو کریب ایسے میز بوئنی ایسے کریب مہمان نبوزی تی مکر انکار ونچیم صحابہ کرام اتی تا اک صرف یا بیچ چھو تیم دیز ایم وادی کی سردار سٹوپ ایم ساتھ تیم سٹوپ آئی دینا یہ مومن میں کیا کرو اس یہ گو سنو منی مارو یہ ما ایم نی صحابہ کرام انش کہ تاہی من چھو تاہی مزمہ کنزانا رکیہ کرو یعنی جاڑ کو پھوک دن
اخ صحابي چونن آ بالکل بو چزانا من چس پاک اسي سوين سردار از ٹوپ تم از پوک ي صحابي چ وطن ايش تم از پوک ديوان الله تعالى چ تم شفا ديوان ام پشتم حديث من زمن کي کاٹ ديوان يم شراتان مگر يم چ ما رسول الله صلى الله عليه وسلم يا رسول الله صلى الله عليه وسلم کیا يو اس اساني خطر راتون جائز رسول الله صلى الله عليه وسلم بيان فرمون ميون هيس کچ أمي معنا كيف هو؟ جويس آه بالكل تاي برو كور تاي ديتو فو تاي كرو بارين مهنت تيمو ديتو تاي هدي أكشن هرجة يشو حلال توندي كتر أمي بات رسول الله صلى الله عليه وسلم أمي صحابي أسبرسان أنا شو اسمه صحابي تكيا برو تيمس أتمس أنا شو اسمه ميز بور سورة الفاتحة سورة الشفاء مي بور سورة الفاتحة أم الكتاب رسول الله صلى الله عليه وسلم تيمس فرمان وما أدراك أنها رقية تكيم چیزن زانرو نكي يچ رقية يچ سو چیز يمسويت الله تعالى يپرت فوق ديت پت الله تعالى شفا چ ديوان سبحان الله يچ رقية اس لئے يسو قرآن چو يچ جسمس تي شفا جسمس آس کام بيا مائر رب اس پر گستا وقل تو بارو ساسم يچ سبب الله تعالى چو شفا دنو يچ شفا بين مرزن تي يم دلس مرز آسن يم روحس مرز آسن تم آسن اخلاقی مرض اخلاقی مرض آسن اخلاقی مرض آسن مثال کے طور پر کہاں آسے بدکری اندر مبتلا امچہ اخلاقی مرض کہاں شخص چو حسدس اندر مبتلا کہاں شخص چو غیبتس اندر مبتلا کہاں شخص چو بے کنی اخلاقی گراوتس اندر مبتلا امچہ اخلاقی مرض کہاں شخص چو شرکس اندر مبتلا کان شخص چھو بدعاتن اندر مبتلا یم چھو امیس روح سے مرض قرآن چھو یم انت شفا یم ساتھ پاران چھو کی اللہ تعالی چھو قرآن کریم اس اندر بیان فرماو کہ اخ اکسن مال مکریو حڑپ باطل طریق مکھیو اگر یہ اخلے کی بیمار اسس امیس چھو شفا یم ساتھ گوبت اس اندر مبتلا چھو اللہ تعالی چھو بیان فرماوان کی اگر غیبت کریو کنسنس غیبت کریو سہاگو پنس ممتس بویسن ماز کھون اس لیے یہ چیز ماسا کریو کچھ ات شفا کان شکو چھ شرکس اندر مبتلا ایمے چھ قران اول پٹھ انتہا تام توحید کو یو درس دیو اس لیے اچھی ایمان تھا ون قران اس پٹھ کی قران چھ تمام شفا جسمی بیمارن تہ شفا روحانی تہ دل کن بیمارن تہ قران کریم شفا مش اس قران حق کہ استو قران اس پٹھ ایمان نمبر ز قران حق اس پٹھ یہ کہ استو وی ایمان کہ قران کریم یس چھ قران کریم اس کرو استعظیم مش اس قران کریم حق قران کریم اس دمو عزت قران کریم اس کرو استعظیم اس کرو نعوذ باللہ قران کریم اس بے حرمتی قران کریم اس تعظیم کرو مش اس حق قران کریم اللہ تعالی قران کریم سے اندر بیان فرماوا ومن يعظم شعائر الله ذلك ومن يعظم شعائر الله فانها من تقوى القلوب يس الله تعالی سنن شعائر تعظیم کران چھو سوچ دل کے تقوا مزا اس یعنی چھ مس تقوا یوسمس یومس یوتا تقوا اس تو تا کرسو اللہ تعالی سنن شعائر تعظیم اللہ تعالی سن شعائر کیا مسجد چھ اللہ تعالی سن شعائر ومس قران چھ اللہ تعالی سن شعائر ومس مکہ چھ اللہ تعالی سن شعائر ومس کانے کعبہ چھ اللہ تعالی سن شعائر ومس عرفات مزدلفہ صفا مروہ ان شاء الله تعالی سن شعائر ومس اکثر تعظیم یوسم تہ تعظیم کر تم چھ تو تہ تقوا اس لیے ہم سات قران آسی قران تھون پتھر قران کریم اس کرو تعظیم قران یوشا اگری شلفس پٹھ تھاو اس پٹھ تھون بیا کتاب ای تھاو سانی پٹھ اس پٹھ تھون بیا کتاب ہم سات اس گارن مچ آسان اچ وچھان قران چھ شلفس پٹھ مگر ایک شخصن چھ یپر اون مت تم چھ انمت رجسٹر کا تم چھ ساتھ مس قران سی پٹھ ایم چھ انمت پین ایم چھ تم قران سی پٹھ ایم چھ نعوذ باللہ ات پنج اون مت تھومت قران سی پٹھ ایم چھ بے کان چیز اون مت تھومت قران اس پٹھ دنیاوی کان کتاب تجھ مس تھومت قران اس پٹھ چیز کرو نا قران سند حق چھ اسی قران کے اس کرو تعظیم اس کرو تعظیم یہ تے پڑھن چھ قران حق اس پٹھ کی اس ہچو قران پر یہ اس حق قران کریم کہ اس ہچو قران پر
امچ تلاوت ہیچو ناظرہ ہیچو تجوید ہیچو تیتوی یوت نہیں کیا امک معنی ہیچو تیتوی یوت نہیں کیا امک تفسیر تے ہیچو امک مختلف علوم ہیچو یشاش قرآن و حق یس حق اس ادا کرن فرمو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم خیرکم من تعلم القرآن وعلمه تو ہم چھو سار بھی کھت بہتر سو شخص یس قرآن کریم ہیچ ام پت باکین ہیچنا اس لئے ہیچ کیا گوڑنتی پارون ہیچ تجوید ہیچ یس حق تجوید تے ہیچو قرآن کریم کت پوٹن چھو پارون ام اک معنی تے ہیچو مگر افسوس افسوس اچھو چھان کے واری احتیم افراد یم قرآن تجوید سان پرانچ بلکہ قرآن کریمی پور حافظ مگر نتی من معنی آسان پاتا تی من معنی آسان پاتا ہم پاتا آسان مختلف برائی انتی ساری خود بڑ برائی شرک ات اندر مبتلا آسان حالانکہ قرآن چو سین اسمز آسان یہ قرآن پور ابتدا پیٹ انتہاستام توحید کو یو درز دیوان شرک نش رکا آوان مگر یہ آسان شرک اس اندر مبتلا تی کیازی امچو قرآن یاد مگر معنی چسن پاتا تفسیر چسن معلوم اس لئے قرآن ہے چو امیق معنی تی ہے چو امیق تفسیر ہے چو امیق مختلف علوم ہے چو یہ چو ساری وقت بہتر شخص اس قرآن ہیچ ام پتھون پانسو یوتا ام پتھچناون بیاخت ام سات بیاخت ہچناون ام سکاون ساری وقت رد شخص خیرکم من تعلم القرآن وعلمه اس لئے پان تی ہے چو یہ قرآن باقی تی ہے چناو قرآن پارو معنی ہے تفسیر ہے تی چو یہ قرآن پارو اللہ تعالیٰ کرنے سے اس حال اس پر رحم اللہ تعالیٰ دین احسانی یہ قرآن ہیچنو توفیق یہ قرآن پرنو توفیق بزرگ تے ہیچن ہر جو چون بزرگ اس نے ونہی ونی وہ درائی میں وہ اسمان کیا ہیچ بھی یہ قرآن نا اچھو چان صحابہ کرام یہ اسلام قبول کر کیا اس تیم تیم بزرگ تے اس بزرگی ہی تیس حال تسندر اس تیمو ہیچنا تیمو ہیچنو قرآن یوت کیا تیمو ہیچنو ام علاو دی مختلف علم حدیثا علم ہیچ تیمو تیمو ہیو چی شریعت تیمو ہیو چی شریعت امام بخاری رحمت اللہ علیہ بیان فرماوان وَقَدْ تَعَلَّمَ أَصْحَابُ النَّبِيِّ صَلَّى اللَّهُ عَلَيْهِ وَسَلَّمَ فِي كِبَرِ سِنِّهِمْ نبی صلی اللہ علیہ وسلم ہمیں صحابہ کرامہ حسن ہیو چی دین کار پانیس بجرس مست بجرس اندر اس لئے کان شاکس گیس نہیں دعوی یہ عذر پیش کرن من چیز بزرگ بکت ہے چوئن بکت ہیچ دین کے علم قرآن حدیث کا تھیچ بنا کان شاکس گیس نہیں یہ عذر ون پیش کرن کہ بجوز ان پڑ بکت ہیچ میں نے تاگنی ہیچ نہیں بجوز ان پڑ میں چون لیکن تاگان میں چون پارن تاگان یہ عذر تی چلن میں نے عزیزو یہ عذر تی چلن کیاس تی کیاس محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس پان امی تی مسنا امی تی مس ان پڑ ان پڑ اک معنی گونا نعوذ باللہ جاہل ان پڑھوک معنی گونا تھی واری ہم چھو ہم ساتھ ماننے چھوان کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس امی ان پڑھ تم چھ انکار کران مسلمان امس اے نسا کت پوئت نعوذ باللہ تم چھ کسان رائے جاہل مچ نا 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 چھو چھان کی سین اس معاشر اس اندر چھو آسان کان شخص یہ اس ان پڑھ چھو آسان یہ اس نے پارون تے لیکن چھو آسان تاگان مگر کنسا چھو تیو تا عقل من تے آسان یہ اس بورڈ آفسر چھو آسان سچن تم سن عقل واتان سچن تم سن عقل واتان ان پڑھ اک معنی گو امی یہ مثل لیکن تو پارن تائی کی رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس امی قرآن بیان فرمان وَهَذَا النَّبِيُّ الْأُمِّي رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان ایک اس حدیث مبارک اس اندر اِنَّا أُمَّتٌ أُمِّيَّ ایسا سچا آس امت یس امی ان امت اچھن لیکن پارن تاگان ام پت فرمان الشہر هاکذا و هاکذا ریت یس چو آسان اسلامی ریت سو چو آسان یا تی ید پوٹ نا تی ید پوٹ اتو سو تھاوان اک پھر اک ز تر یعنی کو جگہ ترو اسلامی ریت چو آسان یا تی ید پوٹ ترو نا چو آسان ید پوٹ اک ز تر اک اونگش تھاوان باند کو جگہ کن ترو انا امت امیہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس لئے کان شخص گسنی یہ دعویٰ کرن کہ بچوس ان پڑھ مکت ہے چوئن رسول اللہ صلی اللہ علیہ وسلم تیس آن پر امان تیس نے لیکن پارن تاگان صحابہ کرام باری احتیم امان لیکن پارن اس تاگان مگر تم باوجود ہوش تیموی قرآن اللہ تعالیٰ انکر نزل رسول اللہ صلی اللہ علیہ وسلم تیمو قرد قیادت پور دنیا دنیا کی حکمران بنی تیم نصف دنیا سے رکھ حکومت
صحابة كرام إن الله يرفع بهذا الكتاب أقواما ويضع به آخرين الله تبارك وتعالى شيمي كتاب سيد أقوام يمشي قوم يمشي تمن بلند كران أمي كتاب سيد كان الله تعالى قوما كا جرا وقت يم أثبت عمل كران ولي أصلا قرآن بارن ولي سمجن ولي أثبت عمل كران ولي الله تعالى كاريك بلند رتب كاريك الله تعالى أتا منزلت كاريك الله تعالى أتا سر بلندي كاريك الله تعالى أتا مگر يمنا أثبت عمل كران ولي أصلا تمن جرا وقت الله تعالى صحابي كرام كذا سر بلندي كر الله تعالى عطا كيف تمس اثبت عمل كرن تمس اثبت عمل كرن اس اگر وكانس چھ مختلف پریشانین اندر اس اگر وكانس چھ مختلف مصیبت اندر پریشانین اندر تکلیف اندر اگر اس وكانس گری مچھ مکواجہ چھ اچھن اثبت عمل کرن اچھن اثبت عمل کرن بہرحال اس قران چھ قران حق چھ اثبت کہ اس ہچو اس ہچناون تہ بیا قرآن یتھے پٹ چھ قرآن حق اس پٹ کہ اس دمو اتھ کن لوکن دعوت تہ اس دمو لوکن دعوت اتھ کن یس اس پٹ قرآن حق لوک بلاو کاتھ کن غیر مسلم بلاو کاتھ کن یس قرآن حق لانذرکم به ومن بلغ یتبتا ام سید کھوسنا او بیگے مستامت قرآن وات قرآنك حق شو اسبت قرآنك حق شو اسبت كي يمسات اسي باقي انتامت واتناوت مگر پان تراؤون اس کرو قرآن كريم اس تلاوت اس اسبت حق قرآن كريم اس مشراؤون يه قرآن اس آسو پرت دوح قرآن كريم اس تلاوت کرا اگر اي اكو اي صف اوڈو اي صف نكيا اس اڈك اوڈو اي صف نكيا اس مگر پرت دوح کرو قرآن كريم اس تلاوت يه قرآن کرو نحجر یہ قرآن کرو نہ ترک یہ قرآن کرو نہ ترک یہ قرآن کرو نہ حجر امسات اس قوم یہ قرآن ترک کرے حجر کرے امس تلاوت کرنے اس پر عمل کرنے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کرن مقدمہ دیر قیامت دا اللہ تعالی سن بارگاہ اندر اللہ تعالی سن بارگاہ اندر ان قوم اتخذوا هذا القرآن مهجورا يا الله من قومن حسا پر یہ قرآن حجر یا ترک کر رسول اللہ صلی اللہ علیہ وسلم کرن مقدم دے تم ساتھ کیا سون حال اس کا جواب دی موتم ساتھ اگر نے اس قرآن پڑھو اگر نے اس تلاوت کرو اگر نے اسے ہچو اگر نے اسے باقی انتہا متواتنا و اس پر عمل کرو سون حال کیا ہے تم ساتھ یم ساتھ محمد رسول اللہ شافع آسن المشفع آسن شفاعت کرن بول آسن مگر یم اس خلاف تی مقدمہ دائر کرن تی من حال کیا اس اچھ پانس پانس پر غور و فکر کرو بہرحال اس قرآن چھ عظیم کتاب چھ عظیم کتاب اس پر چھ اللہ تعالی اجر عظیم سید نواز رسول اللہ صلی اللہ علیہ وسلم کو بیان کی قیامت گدہ یم سات جنت اس اندر لوگ داخل گسن مسلمان یم سات جنت اس مزہ اسن جنت اس درجے کس درجے جنت اس کہاں ونے میں جنت اس کس درجے چھ کس اس درجے چھ جنت اس اٹھ درواز اٹھ سے درواز درجے کتے درج چھ جنت اس ہاتھ لیولز درج ہاتھ درج ہتم درج یو چھ سو چھ جنت الفردوس جنت الفردوس یو چھ یس تمک چھات سو چھ اللہ تعالی سن عرش جنت الفردوس پٹھ چھ تہ مختلف نہر نیرا یس ساری وی کھت افضل ترین جنت یس ساری وی کھت اخری جنت چھ تھوت جنت چھ ہتم جنت چھ ساری کھت افضل تم خود افضلیت اس مز کام نم نم تم تم خود کام ار نم تم ایتے پٹن بون بون یس گڈ نک چھ سوچ افضلیت اس مز ساری خود کام یس گڈ نک جنت ساری خود کام ون ما اس یم سات افضلیت اس مز یس ساری خود کام چھ کا شخص چھ امس ملی عمل مطابق گڈ نک جنت اس مز جائے کس ملی پن عمل مطابق دیم جنت اس مز جائے وچو جنت یو چھو اللہ تعالی سن انصاف کیا چھو رب سن انصاف کیا چھو وچو اگر اس سری جنت اس گسن مگر اس مچ سری ہیوی عمل کرن وے سری مچ ہیوی عمل کرن وے
كان شخص يشا عملن من زبردست بروت كان شخص يشا پات عملن من اگر جنت سايدي هوي آسا تل كيا گئيو تل ما ميليو همس كيا خاص همس انفت كيهن مگر الله تعالى انتبه من جنتن درجات الله تعالى انتبه جنتن درجات تكازي كنس شخص آسا تيم عمل يوز غارني كيز درجة شوي كنس آسا تيس يوز دائم شوي كنس آسا تيم تريم شوي كنس آسا تيس سوري مشوي كنس آسا تيس يوز جنت الفردوس اس اندر شوي كنس آسا تيم مگر محمد رسول الله صلى الله عليه وسلم بيان فرماوا كي قيامت دوه يي امس جنتي اسوان اقرا قران پر ورتق يمن درجاتن گات تور خسان ورتل كما كنت ترتل في الدنيا تتاي پٹ کر امس تلاوت تتاي پٹن پاريت پٹ دنيا اس اندر اوسط پر فان منزلتك عند اخر ايه تقراها تكاز چون منزلت چي چون ٹھکانو چي جنت من سوئي درج ميلي يتن چ اخري ايت پارا چ گس پران ہور ہور گس خسان قران چ پران ہور ہور گس خسان جنت اسمس پران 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 يمس ترہوئے پار یاد آسن وں ممکن چ سواد جنت الفردوس سبحان الله اس لیے کزا ترغیب یوان ازدم ام قران کریم چ شهر القران ايه تراتس اندر قران الله تعالى ني قران نزل بحر حال قرانك شاسي باري حق قرانك شاسي باري حق تمصيري حق هكون از بيان كيرت قران چ بي شمار فضيلت ت ميون فاضل برادر ميون فاضل دوست محترم المقام ارشاد احمد تانتري صاحب المدني حفظه الله تعالى تمچ موجود الحمد لله اسندر بنفس نفيس تمن چوتا ہی بروح کنیون تم تبوز ناوان ان شاء الله تعالى پنزرین اقوال تم تبوز ناوان قرآن و سنت قال الله وقال رسول الله صلى الله عليه وسلم الله تعالى سمعان کہ الله تعالى کرنی من حفاظت الله تعالى کرنی قدم مدد الله تعالى سمعان کہ یا الله سارنی علماء حقا کر حفاظت يا الله سارني علماء حقا کر حفاظت يا الله قلد قدما کرک مدد يا الله اسم زم بیمار يا الله شفائی کامل کرک عطا يا الله سانن گرن من زم بیمار شفائی عاجل کرک عطا يا الله ہسپتالن اندر بیمار شفائی کامل کرک عطا يا الله اسم زم اولادو خود ترسان يا الله نیک تو صالح اولاد کرک عطا يا الله سانن گرن من زم اولادو خود ترسان نیک تو صالح اولاد کرک عطا انك انت الوهاب يا الله سوني رمضان کر قبول يا الله سوني روز کر قبول سون رکوع کر قبول سون سجود کر قبول يا الله سون قران کریم تلاوت کر قبول يا الله سون شب بیداری کر قبول يا الله سون شب بیداری کر قبول يا الله سون شب کر قبول يا الله از دی توفیق کے اسلام ليلة القدر يا الله تمق توفیق کر زی عطا يا الله سون عبادات کر قبول يا الله سان تسبيحات کر قبول يا الله سان تحليلات کر قبول يا الله سان پرت کو قسم عبادت کر قبول يا الله بيد اس هر کو عبادت اس اندر اخلاص يا الله اس کر اخلاص عطا يا الله ریا کری نج نجات يا الله دکھاوا نج نجات يا الله دکھاوا نج نجات يا الله سان دعا کر قبول يا الله يم امت شخص دعا کرن خاطر ون مت يا الله يم نیک حاجات استم نیک حاجات کر پور يا الله سان نیک حاجات کر پور يا الله سان نیک حاجات کر پور يا الله اس مزم رزق اس اندر تنگی يا الله رزق اس اندر کر وسعت يا الله يم بیکار يا الله کار سوزو يا الله يم بیکار يا الله کار سوزو يا الله وایری تیم نوجوان لڑک تو نوجوان لڑکی يم خاندرس ویت مت چھ مگر اک نتے دیم سب چھن خاندر سبدان ات اندر چھ رکاوٹ یوان دوہ چھ نیران يا الله روت جور سوزو يا الله روت جور سوزو يا الله روت جور سوزو يا الله مشکل کرو آسان يا الله مشکل کرو آسان يا الله سن مشکل کر آسان يا الله سن مشکل کر آسان يا الله از دین ہشن توفیق يا الله تفرد عمل کرن توفیق يا الله جمعت اهل دی جموں و کشمیر اس کر دن دگنی رات چگنی ترقی عطا يا الله دن دگنی رات چگنی ترقی کرس عطا يا الله چ وچان کی جمعت اهل دی کت پٹن چ وکینس سرگرم عمل وکینس مختلف میادینن اندر میدانن اندر دعوتی میدانن اندر رفاہتی رفاہی میدانن اندر مختلف جمعیت اہل حدیث اس چھ وکینس واری یتیم فقرا مساکین محتاج یم نظر چھ جمعیت اہل حدیث جموں کشمیر اس تکیاز تیم چھ یوان تیم چھ تاتی حاصل کران تیمن چھ آسان نظر کہ رمضان اس مز گسو جمعیت اس پہ اس نیری وریو خرچ مگر جمعیت کا چھ انا جمعیت چھ تو ہی دیوان جمعیت چھ تو ہی دیوان پنن صدقات پنن خیرات پنن زکوات
تُہی چھو دیوان اس لئے گزاری شم کہ اک بھرپور حص تھیزو جمعیت اہل جموں و کشمیر کے نام اک بھرپور حص اللہ تعالی کرو مالس اندر ہرر اللہ تعالی کرو مالس اندر برکت یا اللہ سنس مالس اندر کر ہرر یا اللہ یمس سے مالس اندر وسعت چت کر مس یا اللہ تمز دی زیادہ زیادہ خرچاون توفیق پنی وتی اندر یا اللہ سن دعا کر قبول آمین یا رب العالمین وصلی اللہ تعالی علی خیر خلقه محمد وعلی آله وصحبه اجمعین.